انهي وٽ سڀئي دوست فائنل جمع ڪرائجو. پير جڙيل شاهه مون سان گڏ آهي اسان تي مهربان. انهي خوشي ۾ هڪڙي تاڙي وڄائي زوردار. پهلوان هيڙا حاجي ڪهيري. سومار خميساڻي موجود آهي. پير شاهه حسين شاهه پچمائي، پير تاج محمد ڪوجاڻي، هيڙا رحمت الله راهومي جي پاران هينئر هينئر انعام ڏي 500 رپيا. عمر ڪوٽ وينداڻي ۽ رمضان جي پاران انعام 500. پهلوان شيدي. هائي پهلوان واه اڙا شيدي ماريو ماريو پهلوان شيدي. واه واه ادا شيدي کي انعام پهلوان حاجي ڪهري علي بخش شيدي مقابلو جاري آهي واه واه. پهلوان ڪهڙي ها شيدي. واه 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 مقابلو جاري آهي حاجي ڪهري علي بخش شيدي ادا وچ تي اچو. عبدالرشيد جي پاران موڏي انعام مهربانيون پهلوان ڪهري ۽ شيدي مقابلو جاري آهي پوئين مل اڳين مل شيدي ماريو آهي پوئين مل جي لاء مقابلو جاري آهي پهلوان شيدي. واه واه ري ڪهري ڀلي مل ماري هڪڙي تاڙي ته وڄاء زوردار ڀرپور تاڙي وڄاء ڪهري لاء واه ري ڪهري واه. حاجي آچار ڪلاڻي جون مهربانيون هاڻي حاجي مقابلو ڪندا.